ہیلو ایوری ون، السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک؟ امید ہے میرے سارے ٹھیک ہوسن۔ تاں اچھا، اڄ ہک ضروری ڳالھ، جیڑھا اڄ کل ٻہوں زیادہ سکیم چلدا پئے، سکینڈل چلی پن لوگ، ٹھڳی لوگ، اساں انہیں کوں ٹھڳی لوگ آکھسوں، جیڑھے اڄ کل کچے دے ڈاکو دے ناں تے مشہور ہن۔ او اڄ کل کیا ہک سکیم چلی پن، او کریندے اے کجھ پن کہ ہک لالچ ݙیندے پن۔ انہیں دا ہک گروہ بݨیا ہے، انہیں دا ہک سسٹم ہے۔ او کیڑھی چیز ہے؟ اوندے وچ آندا پیا ہنی ٹریپ، یعنی کہ انہیں دا ہک لڑکیاں دا وی گروہ ہے، جیڑھا مطلب ہے لوگیں کوں کالاں کر تے، فیک کال کر تے لوگیں کوں ورغلایا ویندے۔ انہیں کوں شادی دا جھانسہ ݙے تے، دوستی دا جھانسہ ݙے تے یا کہیں کم دا جھانسہ ݙے تے انہیں کوں اپݨے ڄال دے وچ پھسا گھندن۔ اچھا، اوں توں بعد اے ہے کہ اڄ کل جیویں وپاری ہن، جیویں ہک کاروباری ہن، تاجر ہن، اچھا، او ہک سستے چیزیں دی تلاش وچ رہ ویندن۔ ہمیشہ کاروباری ایہو کجھ سوچیندے کہ میکوں سستی چیز ملے اور میں ہونکوں مہنگے دام تے اڳوں سیل کراں۔ جیویں کہ کار تھی ڳئی، ٹریکٹر تھی ڳئے، اوندے بعد کوئی پلاٹ تھی ڳئے، اچھا، اوندے بعد کوئی جانور تھی ڳئے، مطلب ایوری ون، ایں دنیا دے وچ ہر او چیز جیندا ہک کاروبار تھیندا پئے۔ اچھا، او انہیں نال کانٹیکٹ کر تے، اچھا، اوندے بعد انہیں کوں جھانسہ ݙیندن بھئی ساݙے کولو سستے ٹریکٹر ہن، سستیاں کاراں ہن، سستیاں چیزاں ہن، مطلب ہے۔ او جیڑھے ویلے او مکمل ہوں ڄال پھس ویندن، انہیں کوں لوکیشن ݙیندن، جیڑھے ویلے او لوکیشن تے پہنچدن، او کڈنیپ تھی ویندن۔ اور اوندے بعد انہیں دے ویڈیو آوݨ پئے ویندن، انہیں دے بعد انہیں دیاں وائس میسج آوݨ پئے ویندن۔ او اوندے بعد بھتہ منگدن، پیسہ منگدن، تاوان 2-2 کروڑ، 1-1 کروڑ، 3-3 کروڑ، مطلب ایں حساب نال او پچھے بھتہ منگݨ پئے ویندن۔ اور انسان بے بس تھی ویندے، مجبور تھی ویندے، اونکوں ول او چیز ݙیوݨی پئے ویندی ہے۔ ایویں کہ ہن چیزیں دے بچݨ واسطے ایہو کجھ ہے کہ تساں اے فیک چیزیں کولوں دور رہو، کہیں نال کوئی کانٹیکٹ نہ کرو، کہیں قسم دے جھانسے وچ نہ آؤ، کہیں ان نون بندے نال کہیں قسم دی ڈیل وی نہ کرو۔ جݙاں ایں چیز دی ڈیل کریسو، تساں سمجھو پھس ویسو۔ ساݙے اپݨے ٻیٹ میر ہزار وسیب دا ہک نوجوان ہے منیر کلو، تقریباً 10 توں 12 ݙیہاڑاں تھی ڳئن۔ او ہی ہنی ٹریپ دے جھانسے دے وچ آ تے مطلب ہے اغوا تھی چکے۔ 10 توں 12 ݙینہہ تھی ڳئن۔ اونکوں شادی دا لالچ ݙتے نے، شادی دا جھانسہ ݙتے نے۔ ہک لڑکی نال او کانٹیکٹ رہ ڳئے۔ او لڑکی ہونکوں مطلب پھسیندی رہ ڳئی اپݨے ڄال دے۔ جیڑھے ویلے منیر کلو پھس چکے، اوندے بعد او اتھوں روانہ تھئے بہاولپور سٹی۔ بہاولپور سٹی جب لوکیشن تے پہنچے، اوندے بعد اتھوں او کڈنیپ تھی ڳئے۔ جو ہی کڈنیپ تھئے، اڳلے ݙینہہ ہوندا ویڈیو کلپ آ ڳئے۔ پہلے اوندے میسج آوݨ پئے ڳئے، کالاں، message, voice message what's app تے۔ کال ہئی اوندے والد صاحب دو، اوندے رشتہ داراں دو۔ ظاہری ڳالھ ہے، اتھاں انہیں کولوں نمبر پچھدن بھئی اپݨے رشتہ دار the number ݙے یا اپݨے والدین the number ݙے۔ اوندے بعد انہیں کال کیتی ہے، وائس میسج کیتے، اوندے بعد انہیں ویڈیو بݨائی ہے، تشدد کیتے نے اوندے نال، اونکوں زنجیریں دے وچ جکڑی پئن، زنجیریں دے وچ جکڑیا پئے، تشدد تھیندا پئے۔ اوندے بعد 1 کروڑ روپے دا تاوان ہے۔ انہیں آکھیا کہ اساں چند پیسے وی کم کائنا گھنسوں، پورا 1 کروڑ روپے گھنسوں۔ چند ݙینہہ پہلے ہک وائس میسج آیا کہ انہیں دی لت دے اتے انہیں فائر کیتے، زخمی کیتے۔ ݙوجھا ویڈیو کلپ وی کل آ چکے، او اے ہے کہ انہاں کوں تشدد کیتے نے، انہاں تے پاݨی سٹیندے کھڑن، انہاں کوں ہوش اچ آنݨ واسطے۔ مطلب آکھݨ دا اے ہے کہ توں انہیں چیزوں کولوں دور رہو، بجائے بعد دی کہیں پچھتاوے کولوں۔ ظاہری ڳالھ ہے، جیڑھے ویلے اساں انہیں فیک چیزیں وچ پھس ویسوں، پچھتاوے کولے بغیر کوئی ٻیا راہ کائنی۔ اور ہک انسانی زندگی دا ضیاع ہے اور ساݙی جان کوں خطرہ ہے۔ ظاہری ڳالھ ہے، او ہݨ تاوان منگدے ٻیٹھن 1 کروڑ روپے، اگر اے پورا نہ کر سڳے، او نقصان کر سڳدن نا۔ ہک جان، قیمتی جان چلی ڳئی۔ لہذا انہیں چیزیں کولوں دور رہو۔ اے سکیم، اے سکینڈل جیڑھے چلدے پن، انہیں کولوں دور رہو۔ اور ݙوجھا کم ہک اے وی ہے پارسل والا۔ TCS دی شکل دے وچ ہک پارسل تہاکوں میسج ہوسی کہ تہاݙا پارسل فلانی لوکیشن دے اتے آیا پئے تے اوکوں ریسیو کر گھنو۔ اے وی ہک سکیم ہے وے۔ انہیں چیزاں دا خاص خیال رکھا کرو، ٹھیک ہے؟ اللہ پاک اساں ساریں کوں اپݨی حفظ و امان رکھے۔ شکریہ۔